یہ دیکھیں۔ کچھ کام والے کام کر رہے ہیں۔ ولاگنگ ادھ اردو ادھ سندھی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں نذیر احمد لغاری، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل نذیر لکھ 0322 ملسو، سرچ کرو میرے یوٹیوب چینل آسی، اونکوں لائک کرو، سبسکرائب کرو۔ شام the time ہے، سجھ لہندا پئے، اساں آیوں رومبی گھمݨ۔ اے ساریاں دی رومبی اڄ شروع کرائی سے، تقریباً اے تھی ڳئی اتلی۔ ول صبح اے بیجا کھنڈیا پئے، کجھ اوݙوں کھنڈیا پئے، ول صبح ہی اے بیجا پٹیا پئے، ایہو ول کھنڈیسوں۔ تاں تساں دوست ݙسیسو، تساݙے علاقے اچ کتھاں کتھاں رومبا ہلدا پئے؟ ساری کیڑھی ہے، چائنا پوکھیندے پیو یا جیڑھا ہے پکھراج ہائیبریڈ کیڑھا؟ اے تمام علاقے اچ رومبی تھی چکی ہے۔ فائنلی ہݨ اساں اتھاں آخری اے رومبی کریندے پیوں۔ تاں تساں دوستیں گزارش ہے کہ ساݙے چینل کوں لائک سبسکرائب ضرور کیتا کرو۔ تاں جیئں اے ساݙا، زوم کروں، اے ساݙا چاچا ودے وے ٻنے ٹھہیندا، ایݙو بھریل کانی، اوندے نال جیڑھا اے ٻنا ٹھہیندا ودے۔ تے جیئں پاݨی کھڑے صحیح طرح تے زوم کر سڳ ݙکھاؤں زمین اپݨی۔ اے وچوں سنی جئی نہر ویندی پئی ہے، جیکا پاݨی ݙیندی پئی ہے۔ سجھ تقریباً لہݨ آلا ہے۔ تے ہݨ فائنلی ولدے پیوں واپس۔ اے بج پٹیا پئے، ہک باری اے پٹی ہسے، ہک اے پٹیا پئے۔ تے اے ݙو باریاں پٹی چکن، ݙو اکڑے رہی چکن۔ تے یار تساں دوستیں کوں گزارش ہے کہ ساݙے چینل کوں لائک سبسکرائب ضرور کیتا کرو، کہ جو ویڈیو اساݙی گھٹ ݙیہدے پن ماݨھوں۔ نواں یوٹیوب چینل بݨائے سے تاں ویڈیو کوں لازمی ݙٹھا کرو۔ اے نکی میݙے نال کٹھے ہوندی ہے، اساں ݙوہیں سفر کریندوں زمین دا۔ ساݙا او ایہو ٹریکٹر کھڑے وے، او ایہو زوم کر ݙکھاواں وے تے اے ݙو بید مشکیں دے وچ نظردا پیا ہوسی تساکوں۔ اے ٻئے بندے بیجا پٹیندے پئن اساݙے ڳوٹھ دے۔ تے فائنلی ہݨ ڄلدے پیوں واپس، نہر دا کندھا چائی ڄلدوں۔ تے پہلے کپاہ تھیندی ہئی اتھاں، ہݨ جیڑھا سم تھی ڳئی ہے، بارشاں ہن، ٻوݙ آئی ہے، تے ہوں کنوں پچھے اتھاں جیڑھا لوک ساری پوکھݨ پئے ڳئے نے۔ اے بندہ پاݨی ولیندا ودے ساریاں دا، تے سنبھال کریندا ودے۔ ساݙے علاقے اچ ساری دا فصل تمام گھݨا ہے۔ پاݨی تقریباً ہݨ تساں اے ݙیکھو ساݙے ٻاریں the view, ایݙو لہندا سجھ کتنا پیارا لڳدے۔ چنڈر رتوکا کھڑ ڳئے، ٹی وی اچ اعلان کر ݙتے نے۔ تے باقی عید کوں 9 ݙینہہ رہ ڳئن، تے دعا کرو عید کنوں اڳیں اڳیں اساں رومبی مکا ونڄوں۔ سہانا میݙے کٹھے ودی ہے، ݙوہیں گھمدے ودوں۔ تو دوستو، اے ہوندے بج، فائنلی پہلو رہیندوں، پچھیں پٹ کریں، اے ہتھیاں بݨیندوں۔ نے ہتھیاں کھول تے ول جیکا اے رومبی تھیندی ہے، ہتھیاں والا پروسیس اے ہے۔ اے کھول کریں ول کریندوں رومبی۔ ڄل۔ تے نکی اساں شام تھی ڳئی ہے، ہݨ گھر ولے ویندوں۔ راہک ساݙا بج کھنڈیندا پئے، تے انشاءاللہ اللہ تعالیٰ صبح اساں وی رومبی اچ تساکوں ݙکھیسوں، صبح والے ولاگ اچ تے ضرور ݙکھائے ساکوں۔